حیا ونڈیندے تے زندگی کوں بقا ونڈیندے۔ سݨے بابا، شرم ونڈیندے، حیا ونڈیندے تے زندگی کوں بقا ونڈیندے۔ بابا جان، نجف دا شاہ صرف سین کردے، رسید جنت رضا ونڈیندے۔ اللہ حسین، مہربانی بھائی جان، بسم اللہ۔ غازی رنگ لاوے بابا، تہاݙے ٻچڑے جیون، مہربانی بھائی جی۔ عقیدتاں دا صلہ وی ملدا ہے۔ ایݙا جو سوہݨا سوہݨا وے، چار سطراں ہور تہاݙے حوالے۔ عقیدتاں دا صلہ وی ملدا ہے، کوئی ہک دفعہ نہیں ولا وی ملدا ہے، کوئی ہک دفعہ نہیں ولا وی ملدا ہے۔ او کیسی نگری ہے کیا ݙساواں، رضا دے شہر اچ خدا وی ملدا ہے۔ اللہ رنگ لاوے۔ یاراں، اللہ وسدا رکھے بھائی۔ 11 ذی القعد، لالا جی میرا مولا رضا بادشاہ دنیا تے آیا۔ بھائی زمرد، میں چار سطراں عزاداراں دے حوالے کر کے دعا ہی گھنݨی ہے۔ بصد خوشی کہکشاں دے تلے میرا مولا رضا بادشاہ آیا تاں ہویا کیا؟ بصد خوشی کہکشاں دے تلے، او مثل کعبہ مکان دے تلے، سرداراں نبی وی آ کے آرام کردن رضا دے روضے دی چھاں دے تلے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ بلند آواز نال صلوات۔ هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا۔ صلوات۔ ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ پڑھدے ہو صلوات میرے مولا دی ذات تے۔ میں پڑھدا چا، بسم اللہ۔ ہے مقدور، بسم اللہ بابا۔ ہمیں کب ہے تیرے وصف۔ تھوڑی جہی ایکو ݙیسو جلال، ایکو تھوڑی۔ مولا وسدا رکھے بابا۔ گرمی حبس ٻہوں زیادہ ہے۔ سلام ہے عزاداراں دے حوصلے کوں بابا۔ کہ ہے۔ رل کے ہک سوہݨا نعرہ میرے مرشد علی دے ناں دا۔ شاباش، شاباش۔ بزرگاں آلے شعر پڑھو نا بابا، بزرگاں آلے۔ جی ڈرتا ہے میرے اللہ، تیرے غضب سے گر جی میں بھروسہ۔ بابا اللہ درجات بلند کرے۔ سلطان الذاکرین بابا سید خادم حسین شاہ چک 38 آلے۔ گرمی کول تساں بیٹھے بڑے مجبور تھئے ہو۔ تے جے اجازت ہووے تاں سلطان دی یاد تازہ کروں چا۔ بابے سلطان فرمیندے رہندے ہن، کوثر ہے۔ انہاں ہتھاں دی خیر ہووے جی۔ تو کوثر علی کا کوثر ہے نبی۔ مہربانی جی۔ تو کوثر علی کا کاسے کے تلے ہاں۔ ڳل اے سݨݨ والی ہے۔ ہاتھ حسین ابن علی۔ ہݨ نعرہ سݨاؤ میرے مرشد نال بابا۔ مل کے ٻولو چا نعرہ حیدری۔ ماشاءاللہ۔ مہربانی سر۔ اللہ وسدا رکھے۔ بسم اللہ۔ مولا رنگ لاوے، آباد و شاد رہو۔ تہاݙے زندگیاں دراز ہوون۔ میرے بھراواں بزرگاں دا سوہݨا اہتمام مالک قبول فرماوے۔ طبیعت میری سیٹ کائنی، لیکن میں چونکہ چاچے نال وعدہ کیتا تاں حاضری ٻہوں ضروری ہے۔ تاں میں کوئی طولانی مجلس نہیں پڑھݨی۔ جے اجازت ہووے جناب دی، میں عزاداراں کوئی قصیدہ سݨاوݨا۔ کوئی لمبا پڑھݨ دا ارادہ نہیں، چونکہ گرمی بہت زیادہ ہے۔ تساں پریشان تھئے ٻیٹھے ہو گرمی توں۔ محسوس ہوندا پئے، قصیدہ میں ہکو ہی پڑھداں، مولا رضا بادشاہ دی شان۔ لالا جی، تھکے تے نہیں ٻیٹھے؟ مولا رضا بادشاہ۔ 11 ذی قعد میرے مولا دی دنیا تے آمد ہوئی۔ چاچا جی، کوئی عام ٻچہ ہی دنیا تے آوے تاں اوندی آمد تے طرح طرح دیاں چیزاں منگائیاں ویندیاں رہندیاں۔ جھولے ہی بݨائے ویندے رہندے ہن۔ ساجد آباد آلیو، میں سوال کرینداں عزاداراں تے، بابا مولا رضا بادشاہ، کائنات دے مالک دی آمد جو ہئی، کیا میرے مولا رضا دے جھولا ہا؟ اگر ہئی چاچا جی تاں کئیں بݨایا؟ ویر جی، کئیں بݨایا بابا؟ کتھوں آیا؟ قصیدہ سݨاواں۔ مولا رضا دا جھولا، مولا رضا دا جھولا۔ زندہ باد۔ رضا دا جھولا، مولا رضا دا جھولا، مولا رضا دا جھولا۔ مولا رضا دا جھولا، مولا۔ ڈھلے نعرے نہیں، پوری طاقت نال سوہݨا نعرہ حیدری۔ مولا رضا دا جھولا۔ بابا، دعا گھننی عزاداراں توں، دعا۔ مولا، مولا رضا۔ کئیں بݨایا؟ کتھوں آیا؟ ہاں، عرشاں کوں آوݨا ہے، کائنات دیاں بلندیاں سر نوں جھکاوݨا۔ سبحان اللہ۔ اللہ رنگ لاوے، عرشاں توں آوݨا ہے، کائنات دیاں بلندیاں سر نوں جھکاوݨا ہے۔ رضا بادشاہ دی آمد ہوئی، خالق فرمایا، جبرائیل۔ جی مالک۔ اللہ فرمایا، جبرائیل، میرے رضا واسطے جھولا بݨا، پینگھا بݨا۔ جناب جبرائیل عرض کیتی، مالک، جھولا بݨاواں تاں کیسا ہووے؟ سݨیں نیاز حسین۔ جناب جبرائیل عرض کیتی، مالک، جھولا کیسا ہووے؟ آواز توحید ہے، جبرائیل، عرشاں توں پینگھے دا نور ہووے۔ آہا۔ غازی رنگ لاوے بابا۔ تہاݙے ٻچڑے جیوݨ، پھر پڑھبا اے۔ اللہ دی سوہݨی خوشبو ضرور ہووے۔ مہربانی سر۔ سوہݨا بݨاوݨا ہے۔ اللہ رنگ لاوے۔ بابا جی، آل محمد دے گھرانے دا کیݙا وݙا ادب خالق بݨائے۔ آؤ میں ݙساواں، جناب جبرائیل عرض کیتی، مالک، کیا ایݙا خاص جھولا ہے؟ ایݙا خاص پینگھا ہے؟ فرمایا، ہاں جبرائیل، اے جھولا ونڄݨے رضا دے گھر۔ جناب جبرائیل آکھا، مالک، تے حکم ݙیو، کیویں کیویں بݨاواں؟ جیڑھا عزادار حالے تئیں نہیں ٻولا، ذرا سر چاویں۔ جناب جبرائیل آکھا، مالک، کیویں بݨاواں؟ تاں خالق فرمایا، جبرائیل، جیڑھے ویلے جھولا بݨاوݨے، یاد رکھیں، نہ بھلاویں۔ پینگھا جݙاں بݨاویں، نظراں جھکائی راہویں۔ زندگی دا راز۔ سبحان اللہ۔ غازی رنگ لاوے، خالق فرمایا۔ نگاہ نہ پووے، چودھاروں پردہ لاوے۔ وجہ کیا ہے پردے دی؟ ہاں، مولا۔ ہاں، بھیݨاں جھلاوݨا۔ سبحان اللہ جی، اللہ وسدا رکھے۔ ہݨ میرا دل ہے، ہک سطر استاد معظم ذاکر مسافرۂ شام، ذاکر زوار ملک مختار حسین کھوکھر صاحب دی، بابے دی یاد چ قصیدہ پڑھوں بابا؟ گھبرائے تاں نہیں ٻیٹھے نا جی؟ ہک صلوات سارے عزادار پڑھو بابا۔ مہراں والے مداح ہن، عقیدے والے عزادار ہن، عقیدے والے مداح خوان ہن۔ ایز اے ذاکر، ایز اے نوکر، ایز اے خطیب، استاد ہوݨی ہک صلاح ݙیندے رہندے ہن۔ اوہا صلاح دہراوݨا چاہناں۔ تے تہاݙے کول دعا گھنݨا چاہنداں۔ تھئے تاں پکے ٻیٹھے ہو، قابو تھئے ٻیٹھے ہو، دعا نہیں کریندے پئے۔ تے بہرحال ݙیہدے ہیں جی۔ بابے ہوݨی فرمیندے رہندے ہن، رل نہیں میں در بدر، ظالما توں ضد نہ کر، رکھ علی دے در تے سر، من میری صلاح۔ اپݨے معیار تے ٻولو نا بابا۔ غازی رنگ لاوے، رل نہیں میں در بدر، ظالما توں ضد نہ کر، در تے سر، من میری صلاح۔ مہربانی جی۔ میری من علی علی توں بار بار کر۔ میری من علی علی توں بار بار کر۔ جنت اعتبار کر۔ ہاں، افضل علی دا در، پیر علی اگر، خلد بݨسی تیرا گھر، جلدی جلدی آ۔ آؤ جی۔ اللہ درجات بلند فرماوے۔ استاد ہوݨی فرمیندے رہندے ہن، ہک سوالی ہے۔ کون ہے بابا؟ ہک سوالی ہے، صرف سوالی نہیں، نابینا ہے، اکھیں کوئی نہیں، اکھیں کوئی نہیں۔ کیڑھا سوال ہے؟ آہدے یار کوئی سخی ہووے ہا، جیندے توں ہک وار پناں تے ول نہ پناں۔ ہک وار پناں تے ول نہ پناں۔ لوکاں ݙسایا، اگر اے ڳل ہے علی بادشاہ توں پن، توں کیا، تیرے نسلاں ہی نہ پنسن۔ جنگ صفین توں میرے مولا واپس پئے آندے ہن، نابینے کوں پکڑ کے زمرد بھرا رستے تے آ کھڑائے نے، لالا۔ ہݨ سوالی کوں ݙسائے نے جو مولا آ ڳئے۔ سوال کیتے اس، آہدے مولا میں بکھا، مینوں روٹی ݙیو۔ میرے مولا فرمائے کمبر روٹی ݙے۔ سرکار کمبر آہدن مولا روٹی دسترخوان اچ۔ میرے مولا فرمائے دسترخوان ݙے ݙے۔ سرکار کمبر آہدن مولا دسترخوان تاں اٹھ تے۔ فرمایا اٹھ ݙے ݙے۔ سرکار کمبر آہدن مولا اٹھ تاں قطار اچ ہے۔ فرمایا قطار ݙے ݙے، میں علی ہاں۔ جیندے رہو بابا، جیندے رہو بابا۔ یا علی، یا علی، قطار ݙے ݙیو، میں علی ہاں۔ نابینے دے ہتھ تے رسی ہئی، اکھیں تاں ہن کوئی نہ۔ رسی محسوس کیتی، سر اسمان والے پاسے چائس۔ آہدے واہ میری بے کسی، منگی روٹی تے ملی۔ میں آہدا رہنا بابا، نال سرکار کمبر کھڑے ہن۔ سرکار کمبر مونڈھا ہلائے تے فرمیندن، اکھیں دا اندھا تاں ہیں، عقل دا اندھا تاں نہ بݨ۔ تیرے سامݨے علی جیسا بادشاہ کھڑا ہے، ایہو سوال اکھیں دا چا کر۔ ول سوال کیتا اس، آہدے مولا تساں قطار عطا کیتی ہے، اے گھن کے میں گھر ویساں، او عرب دے بدو ہن، آ کے کھس گھنسن۔ مولا مہربانی فرماؤ، اکھیں عطا کرو تاکہ میں حفاظت کراں۔ ہݨ میرے مولا فرمایا، توں وی جیویں، تیرا استاد وی جیوے۔ جیندے رہو بھائی جان، جیندے رہو بھائی۔ کمال ہے انہاں عزاداراں دی بھائی جان، جنہاں حالے لب ہی نہیں ہلائے۔ میرے مولا علی بادشاہ اکھیں عطا کیتی، اکھیں مل ڳئیاں، مہار نپ کے میرے مولا علی دے قصیدے ودا پڑھدے لالا۔ اپݨے وطن آیا، لوکاں ݙٹھا، جمع ہو ڳئے، سامݨے آ کھڑے۔ او میاں بندہ خدا، توں نابینا ہاویں، اکھیں کتھوں ملیاں نی؟ اے قطار کتھوں ملی آئی؟ چاچا شریف، اے نابینا، ہݨ نابینا کوئی نہیں۔ لوکاں دی اکھ اچ اکھ پا کے تینوں کیا ݙساواں؟ پل دے وچ امیر چا کریندا۔ زندہ باد۔ غازی رنگ لاوے۔ ویکھیا میں سوار کے، غربتاں میں نعرہ مار کے، ہائے قطاراں مل ڳئیاں، اندھا ہم اکھیں دیاں، مشکلاں وی ٹل ڳئیاں، توں وی سر جھکا۔ ہک صلوات میرے مولا دی۔ وہ پڑھا۔ جیڑھا حکم ݙتا وہ پڑھا۔ اچھا، اچھا۔ میرا تو دل کوئی ہور ہے، لیکن میرے بھائی دا حکم ہے۔ اے وی استاد معظم دا بڑا سوہݨا کلام ہے۔ اجازت ہے بابا، پڑھ ݙیوں جی؟ صلوات سارے عزادار پڑھو جی۔ بابے ہݨ فرمیندے رہندے ہن، زہرا دے چن دا مالک عدن دا۔ سیدھا آواز دے رکھ۔ بغداد دا چوک اے، بہلول دا شوق اے۔ بغداد دا چوک، سرکار بہلول دا شوق۔ مٹی دیاں ڈھیریاں۔ لوکاں سوال کیتا، بہلول کیا ٻیٹھا کریندیں؟ فرمایا، میں جنت ٻیٹھا وچھینداں۔ جناب بہلول پاگل پن اختیار کیتا، لیکن پاگل پن دے وچ بڑے بڑے وݙے مسئلے حل کریا۔ لوگ سوال کرن ہا، بہلول، ایݙے وݙے وݙے مسئلے توں کیویں حل کریندیں؟ تاں سرکار بہلول لوکاں دے پاسے ݙیکھ کے فرماویا، کیویں حل نہ کراں؟ زہرا دے چن دا مالک عدن دا، زہرا دے چن دا مالک عدن دا۔ میں نوکر، میں خطیب ہاں۔ اچھا بھائی، میں راضی ہاں، بڑا سوہݨا سݨاوے۔ سرکار بہلول ٻچے کٹھے کرے ہا، ٻچہ کوں تنخواہ ݙیوے ہا۔ ہاں۔ ہووسی جی، ہووسی۔ چیک کرو چل جی۔ سرکار بہلول ٻچے کٹھے کرے، تھوڑا تھوڑا تلے رکھسو۔ ٻچہ کوں تنخواہ ݙیوے ہا۔ ہاں، بسم اللہ بابا، کوئی مسئلہ نہیں، میرے پاس ویکھسو۔ تنخواہ ݙیوے ہا، مٹھائی ݙیوے ہا۔ ٻچے آکھن، استاد جی، کجھ ݙساؤ تاں سہی، اساں کرݨا کیا ہے؟ توجہ ہوسی تاں بابا میں پڑھساں نا۔ ویر جی، بھائی جان، ٻچہ کوں تنخواہ ݙیوے ہا، اے ٻچے سوال کرن ہا، استاد جی ݙساؤ، اساں کرݨا کیا ہے؟ سرکار بہلول ٻچیاں دے پاسے ݙیکھ کے فرماوے ہا، نگر نگر وچ، شہر شہر وچ، نگر نگر وچ، شہر شہر وچ، حق حیدر کرݨے گھر گھر وچ۔ بسم اللہ۔ نے گھر گھر وچ قربانی نہیں ݙرݨا، بھاویں پئے جاوے مرݨا۔ قربانی توں نہیں ݙرݨا، بھاویں پئے جاوے مرݨا۔ ثابت اے کرݨے، حر بݨ کے مرݨے۔ ثابت اے کرݨے، حر بݨ کے مرݨے۔ تے ݙسݨے میں حبیب ہاں۔ آخری شعر، سرکار بہلول تے موت آ ڳئی۔ اپݨے سکے پتریر دے گھر ہارون غسل ݙیوایا، کفن پوایا، جنازہ تیار ہویا۔ ہارون آ کے طعنہ مارا، آہدے بہلول، تیں اڄ مرݨا ہئی، میݙے بوہے تے مرݨا ہاوی، اڄ تاں نہ مریں ہا۔ بھائی جان، جیڑھے ویلے ہارون طعنہ مارے، دیوانے دے کفن دے بند کھل ڳئے۔ اٹھی ٻیٹھے جناب بہلول، اپݨے پتریر دی اکھ اچ اکھ پا کے سرکار بہلول پئے فرمیندن، ماں، اڄ نسے مردے۔ اللہ رنگ لاوے، بسم اللہ کراں۔ علی دے ملنگ لالا جی کیا کر سڳدے ہن؟ ہاں، ول مر پوسوں، ضد نسے کردے۔ ضد نسے کردے، موت کوں واپس کر ݙیساں، ول مرضی تے منگویساں۔ اللہ، بسم اللہ کراں۔ میری سیݨ دا عزادار ہے، انہاں دے حکم تے میرا دل چاہندا ہے تساں میں اجازت ݙیو، مصائب دی مجلس وچ میں دو ایسے مداح خواناں دا ذکر کراں جنہاں دے کلام تے سائیاں دی اپݨی مہر لڳدی۔ میر انیس تے مرزا دبیر مکانیوں، فضائل تساں اپݨی مرضی دا سݨا، میں راضی ہاں، کوئی گلہ نہیں۔ مکاݨ واسطے میر انیس تے مرزا دبیر۔ تاریخ گواہ ہے، مرزا دبیر لکھنؤ دی جامع مسجد دے کنٹرولر ہن، پرنسپل ہن، انچارج ہن۔ درس پڑھیندے ہن۔ ہک ݙینہہ ٻچے اطلاع ݙتی۔ ٻچہ آہدے، قبلہ، او میرا ویر، آؤ بسم اللہ کرو، آؤ۔ سوہݨا ویر، وحید عباس، مالک عرشاں دے بخت لاوے۔ ٻچے اطلاع ݙتی، مسائب والے پاسے غور ہے نا بابا؟ ٻچے آکھا، قبلہ، دروازے تے پردہ دار ہے۔ عزاداراں، پردہ دار دا نام آیا۔ مرزا صاحب دے پڳ دے پیچ کھل کے ڳل اچ، نعلین نہیں سنبھلے۔ اٻاہلے قدم چائے، گیٹ تے آئے۔ بابا سئیں، برقعے تے نگاہ پئی، کنڈ چا کیتی۔ فرمایا، پردہ دار، ضرورت ہئی تاں کوئی ٻچہ بھیڄیں ہا۔ شاباش، شالا وسدے رہو۔ سبحان اللہ، بسم اللہ، بسم اللہ کراں بابا، بسم اللہ، بسم اللہ کراں۔ ضرورت ہئی۔ مصائب دے عاشق لوگ، میں ڄاݨدا بابا۔ بسم اللہ۔ میں نوکر ہاں بھائی جان۔ اچھا بابا، اچھا بابا نوکر۔ بسم اللہ کراں۔ پردہ دار، ضرورت ہئی تاں کوئی ٻچہ بھیڄیں ہا۔ میں ٹر کے آواں ہا، توں ٹر کے کیوں آئی ہیں؟ اڳے تاں سیݨ دا خالی ولدا نہیں بھلیا۔ آ میں صدقے تھیواں جی، بسم اللہ۔ بسم اللہ۔ بھائی جان، پردہ دار دا ایسا لہجہ، دھیمی آواز، عورت آہدی، مرزا صاحب، ہمیشہ غرضاں والے ٹراندے۔ او عورت آہدی، مرزا صاحب، میری منت ہئی، اللہ مینوں ٻچڑا ݙیوے، میں شبیر دا ذاکر بݨیساں۔ تے مرزا صاحب، میری منت پوری ہوئی، میں پتر گھن آئی ہاں، میکوں شبیر دا مداح بݨا ݙے۔ ساجد آباد آلیوں، ٻچہ داخل ہو ڳیا، درس جاری رہیا۔ ہک ݙینہہ مرزا صاحب اٹھی کے گھر ڳئے، واپس ولے تاں پریشان۔ اوہو نواں ٻچہ، نواں شاگرد سامݨے ول آیا، آہدے، قبلہ، اڄ تاں پریشان نظردے ہو۔ فرمایا، ہاں بیٹا، گھروں تکلیف ہے، تہاݙی استادڑی اماں بیمار ہے، جیڑھی دوا ڈاکٹراں تجویز کیتی ہے، او اتھوں ہزاراں میل دور آگرہ دے شاہی باغ وچوں ٻوٹی ہے۔ مرزا صاحب آہدن، بیٹا، نہ او ٻوٹی آوے، نہ دوا بݨے، نہ ملے شفا۔ رووݨ آلیو، ٻچہ ہتھ ٻنھ کے آہدا، قبلہ، جے اجازت ہووے، اوہا ٻوٹی میں گھن آواں۔ مرزا صاحب ناراض ہو ڳئے، فرمیندن، ہزاراں میل ٻوٹی دور ہے، توں ٻچہ ہیں، ٻچہ ہو کے مذاق استاد نال؟ کمبدے ہتھ ٻنھ کے ٻچہ آہدے، استاد جی، میری جرات نہیں، مذاق نہیں، اگر حکم ݙیو تاں گھن آواں۔ بے روحا مرزا صاحب فرمائے، اچھا ونڄ گھن آ۔ ٻچہ ٹر پیا، گیٹ تک تاں نظر آندا رہیا، لیکن گیٹ دے ٻاہر غائب ہو ڳئے۔ انہاں منٹاں سکنٹاں اچ اسے ٻوٹی دی جھولی بھری ہوئی مرزا صاحب دے سامݨے گھن آیا۔ اس وقت مرزا صاحب ٻوٹی گھر گھن ڳئے، دوا بݨی، ملی شفا، لیکن مرزا صاحب دی پریشانی ودھ ڳئی۔ رووݨ آلیو، ٻچے دا ہتھ نپیا، علیحدہ گھن ڳئے۔ فرمائے، سچ ݙسا، اے کم انسان دا نہیں، توں کون ہیں؟ ٻچہ آہدے، استاد جی، اگر میں حقیقت ݙسی، تساں میکوں درس چوں کڈھ چھڑیسو۔ فرمایا، نہیں بیٹا، ݙسا، روح نال پڑھیساں، محنت کریساں۔ ٻچہ آہدے، استاد جی، کیا ݙساواں، میں انسان نہیں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جوانیاں ماݨے۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، بسم اللہ کراں۔ میں انسان نہیں، میں قوم جنات اچ ہاں۔ تے ٻچہ آہدے، عام خاندان نہیں، ظافر دا قبیلہ۔ او رووݨ آلیو، جیڑھے ویلے ظافر دا نام ہے، مرزا صاحب رو رو کے آہدن، او ظافر جیڑھا کربلا ڳیا۔ شالا ویݨ قبول ہونی۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ جی بابا، میں نوکر ہاں بابا، مجال۔ مرزا صاحب آہدن، او ظافر جیڑھا کربلا ڳیا۔ ہاں قبلہ، او ظافر۔ مرزا صاحب آہدن، یار اللہ بخشس، مرحوم بڑے بختاں والا۔ ٻچہ آہدے، بے شک اللہ بخشے، لیکن مرحوم نہیں، میرا دادا زندہ ہے۔ مرزا صاحب آہدن، سچ ݙسا، تیرا دادا ظافر جن اڄاں زندہ ہے؟ ٻچہ آہدے، ہاں قبلہ زندہ ہے، پر مویاں دے قابل ہے۔ پھٹا پراݨا لباس ہے، زلفیں دھوڑ ہے، ویلے دریاواں دے کناریاں تے روندا ہے، کہیں ویلے جنگلاں اچ روندا ہے، کہیں ویلے پہاڑاں دیاں چوٹیاں تے روندا ہے۔ ہکو ویݨ کریندا ہے، رو رو کے آہدے، مولا تیری بھیݨ تے بازار دا کوئی جوڑا۔ اللہ مان، اللہ مان، میں نہ کروں۔ میری سائیں تہاݙا پرسہ قبول فرماوے۔ آہدے، مولا تیری بھیݨ تے بازار دا کوئی جوڑا۔ مرزا صاحب آہدن، چھٹی ہے تینوں، ہݨے ونڄ، فوراً ونڄ، ونڄ اپݨے دادے نوں آکھ، ہݨے آ، جلدی آ، میرے نال ملاقات کر۔ چچا، خدا گواہ ہے، میری طبیعت ٹھیک نہیں، تہاݙی محبت اچ، بھائی دے حکم اچ۔ ٻچہ آیا، ظافر کوں سارا حال سݨایا۔ سارا حال سݨݨ دے بعد ظافر آہدے، پتر توں ول ونڄ، میں نہیں آندا، چونکہ میں ڄاݨدا تیرے استاد میرے کول پچھݨے لکھاں ݙٹھے حال۔ ہائے میں صدقے، ویݨ قبول ہو۔ بسم اللہ، بسم اللہ۔ سوہݨا لڳدا ہے ماتم، سوہݨا لڳدا ہے، نوکر۔ چونکہ میں ڄاݨدا تیرے استاد میرے کول پچھݨے اکھاں ݙٹھے حال، میں مرݨ توں پہلے مر ویساں۔ ٻچہ ول آیا، استاد جی، میرا دادا معافی منگدے۔ او آہدے، تساں حال پچھو، میں مرݨ توں پہلے مر ویساں۔ ہݨ مرزا دبیر آہدے، بیٹا، ہک واری وت ونڄ، ونڄ اپݨے دادے کوں آکھ، میرا استاد پیا آہدے، اگر ہݨ نہ آئے ہو، بروز محشر میں سئیں دی بارگاہ وچ تیری شکایت کریساں۔ ہائے، صدقے تھی، بسم اللہ کراں۔ تیاری کریندے ہو مصائب۔ ٻچہ ول آیا، ظافر آہدے، اچھا مجبور کریندے ہو، ونڄ اپݨے استاد کوں آکھ، لکھنؤ دی جامع مسجد دے وݙے مینار دے کول میں تیکوں جمعرات کوں ملساں۔ وعدہ ہو ڳیا، اوہو ٹائم قریب آیا۔ تعقیبات توں فارغ ہو کے مرزا دبیر انتظار شروع کیتی۔ لالا جان، ہݨ مرزا دبیر آہدے، کیا ݙساواں، کئی ویلا رات دا ہے، میں ݙٹھا ہے، قد آور ہے، قوی ہیکل ہے، پھٹا پراݨا لباس ہے، زلفاں دھوڑ ہے، مینار دے کول زانواں تے متھا رکھی ٻیٹھا ہے، روندا ٻیٹھا ہے، رو رو کے آہدا ٻیٹھا ہے، ہائے حسین، ہائے، ہائے میرا مولا، میں وی ݙیہدا ریہم تے توں وی مریندا ریہو۔ منبر دی قسم ہے، جتنے مکاݨی ٻیٹھے ہو، مرزا دبیر آیا، سلام، ظافر سر چایا، علیک سلام۔ ظافر آہدے، مرزا دبیر ہیں؟ ہاں میں مرزا دبیر ہاں۔ تے توں ظافر ہیں؟ ہاں میں ظافر ہاں۔ خدا گواہ ہے، ظافر دا نام ہے۔ بھائی جان، مرزا دبیر ݙوہیں ٻاہیں ودھائیاں، رو کے آہدے، ظافر، جے توں ظافر ہے تاں ظافر، پہلے پہلے اکھیاں چما، پہلے پہلے اکھیاں چما چا۔ ہاں، ول گھوڑے کوں لاڑا سݨا چا۔ ہائے، حوصلہ بابا۔ جی، جی، بھائی جان۔ بسم اللہ۔ بھیݨاں دے پردے نہیں، میں نہ کراں۔ میں نہ کراں بابا۔ ظافر، جے توں ظافر ہے تاں ظافر، پہلے پہلے اکھیاں چما چا، پہلے پہلے اکھیاں چما چا۔ ول گھوڑے کوں لاڑا سݨا چا، ول گھوڑے، معاف کرے۔ کیویں بھیݨاں دا تے آیا، ݙویاں ݙتیاں زہراں ڄایا۔ سݨے اللہ واسے ڄایا، سݨیا اے آہدی اے پیاسا نہ مارو، پیاسا مارو، زہرا دی دھی ہاں غریباں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ سوہݨے آسو، سوہݨے آسو۔ بس آخری ویݨ، میرے بعد ہی میرا بھرا ہے۔ جی بھائی جان۔ اچھا، اچھا بابا، نوکر، نوکر ہاں۔ رنے مرزا دبیر، آہدے ظافر، مینوں اللہ دے ناں تے ݙسا، کیویں بھیݨاں در تے آیا؟ کوئی تاں بھیݨاں دا بھرا ہی ٻیٹھا سی۔ سݨیا اے آہدی اے پیاسا نہ مارو۔ واہ غربتا، واہ غربتا۔ بھائی جان، ظافر آہدے، مرزا صاحب میں معافی منگداں، میں ڄاݨدا ہاں میں تساں حال پچھݨے، میں ہݨے مر ویݨے۔ مرزا دبیر آہدے، ظافر، صبح ہووݨ والی ہے، ہݨے نمازی آوݨ لڳ ویسن۔ ظافر، اپݨے آقا دی غربت دا واسطہ ای، حال سݨا۔ ساجد آباد آلیو، جیڑھے ویلے واسطہ پائے، ظافر آہدے، مرزا صاحب، میں تینوں کیا ݙساواں، 10 محرم میرے پتر دی شادی ہئی۔ ہائے، میں قربان ہوواں۔ ہائے۔ مرزا صاحب، دور دور توں برادری آئی ہوئی ہے، سارے میکوں آہدن، ظافر جلدی کر، پتر کوں سہرا پا، چونکہ ہر کہیں دور دور ونڄݨے۔ مرزا صاحب، اڄاں میرا سکا پتریر عامر نہیں آیا۔ میں ساراں توں معافی منگی، میں کہیا میں جلدی کراں، میرا پتریر ہے، متاں ناراض ہو ونڄے۔ ساجد آباد آلیو، ظافر آہدے، مرزا صاحب، برادری میکوں آکھا، ظافر، توں سہرا پا، اگر او ناراض ہویا اساں منا ݙیسوں۔ جے مصلے تے رووݨا وے، اللہ واسطے سݨائے۔ ظافر آہدے، مرزا صاحب، ساراں دے آکھݨ تے میں سہرا چایا۔ ݙیکھیں اللہ واسطے۔ مرزا صاحب، سہرے دیاں لڑیاں میں پتر دی پیشانی نال لائیاں، یا فوراً آواز اے، ہٹو، مینوں راہ ݙیو۔ ظافر آہدے، مرزا صاحب، میں مڑ کے ݙٹھے، او میرا سکا پتریر ہئی، کپڑے پھٹے ہوئے ہن، ماتم کریندا آندا، میرے پاسے ݙیکھ کے ویݨ کر کے آہدے، ظافر، بھیݨ لٹی ڳئی، بھیݨ دا سوہݨا پتر مری ڳئی، مری ڳئی۔ شادی وچارا لیندا، اکبر جے نہ پرنیندا، اکبر جے نہ پرنیندا، 9 لکھ دے وچ پیا کلا مریندا۔ بھیݨاں دے پردے ہوندی بھائی، حوصلہ نیاز مولا۔ بس مکاواں۔ ظافر آہدے، مرزا صاحب، میرے دماغ تے چاٹ لڳی۔ میں پتریر نوں آکھاں، تیں میرے پتر دی شادی چ اسے رنگ وچ آوݨا۔ مرزا صاحب، میرا پتریر آہدے، ظافر، دعا منگ، شالا تیرا ایہو پتر مر ونڄے ہا۔ میں کہ ݙسا تاں سہی کیا بݨے؟ میرا پتریر آہدے، ظافر، تیرے اسے پتر دی شادی تے پیا آندا ہمی۔ ظافر، نینوا ݙٹھئی، اتھاؤں گزردا پیا ہمی، اتھاؤں میری پرواز ہئی۔ ظافر، میری تلے نگاہ پئی ہے، قیامت دا منظر آ۔ عامر آہدے، ظافر، 9 لکھ فوج ہئی۔ جیڑھے مکاوݨ دی نیت تے آئے ہو، 9 لکھ فوج ہئی۔ ظافر، ہک زخمی آ، ہر کوئی آہدا ہے، مارو، مارو۔ او زخمی آہدے، نہ مارو، میریاں بھیݨاں نال۔ زخمی آہدا ہے، نہ مارو، میریاں دھیاں نال۔ عامر آہدے، ظافر، ایݙا ݙکھا ویݨ ہئی، ویݨ سݨ کے لہہ پیا، زخمی دے قریب ڳیا، سلام کیتم، دنیا دے ظلم دا نشانہ۔ میرا سلام، زانواں توں متھا چائنے، علیک السلام، عامر ہے، اتھاں نہ کھڑ، تیرا انتظار پیا ہوندے۔ میں سوال کیتے، کتھاں انتظار؟ تاں میکوں آہدن، تیرا سکا پتریر ظافر ہے، پتر کوں سہرا نہیں پیندا۔ عامر آہدے، ظافر، ظافر، دعا منگ، میں مر ڳیا ہوواں ہا، میں زخمی کوں ݙوجھے وار نہ ݙیکھاں۔ عامر آہدے، جݙاں میں ݙوجھے واری ݙٹھا، او تاں میرا مولا حسین آ۔ میں قدماں تے جھݨ پیاں تے میں آکھیا، مولا، تساں وی تاں ظافر دے پتر کوں سہرا نہیں پاوݨا۔ ختم ہو ڳئی ہے مئی لاش۔ چاچا، اللہ تہاݙے راضی ہووے۔ عامر آہدے، ظافر، امام تیݙو ہک پیغام بھیڄے۔ ظافر آہدے، کیڑھا پیغام؟ عامر آہدے، ظافر، امام پیا آہدا ہاوی میݙی طرفوں آکھے، ظافر کوں چا ونڄ ݙردے پئے ڳئے ہیں، تیݙے پتر کوں سہرا پاواں ہا، میݙا اکبر زی۔ حوصلہ۔ جی، جی، میں نوکر ہاں۔ اچھا، اچھا بابا، اچھا بابا، نوکر ہاں، آواز آئی میری طرف۔ رکھے۔ میکوں قاسم ڳول پئے ڳئے، ہاں میں اصغر ویلے گݨا ٻیٹھا او، باقی بھیݨ دا برے۔ مر ویݨا ہے، فنا ہے۔ آخری ویݨ۔ ظافر آہدے مرزا صاحب، میں سہرا توڑ کے زمین تے بھکایا، برادری نال لا کے میں ٹبہ کربلا ڳیا۔ عامر آہدے ظافر، دعا منگ، جݙاں میں کربلا پہنچاں، میں مر ڳیا ہوواں، منظر نہ ݙیکھاں۔ مرزا دبیر آہدے ظافر، اللہ دے ناں تے ݙسا، جݙاں توں کربلا ڳئے، کربلا کیڑھا منظر ہئی؟ ظافر آہدے کیا ݙساواں، جݙاں میں پہنچا پیو تے، میں کنڈ اچھا، اچھا بابا، حوصلہ نیاز مولا آواز آئی، جݙاں میں پہنچا ݙوہیں پیو تے دھی، میں کنڈ چا کنڈا، جݙاں بابے ہادی تاں ٹلہنا۔ بس، بس۔ بر محمد و آل محمد صلوات۔ ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت، قاری القصائد، بحر المصائب، کچھی دا بہترین نام جناب ملک وحید عباس جگ صاحب۔